اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف ءَ نشت نہ کو۔ یک چکرے بدر ءِ میدان ءَ شتت کہ 17 رمضان مبارک ءَ اسلام اور کفر ءِ اولی جنگ ات۔ تو واپسی ءَ آیگ ءَ دیر بوت، یعنی سیمین عشرہ شروع بوتگ، گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نشت نہ کو۔ آئندہ سالا 20 روچ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نشت۔ لیلۃ القدر ءِ تلاش ءِ خاطرا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم شہ رمضان مبارک ءِ ابتدا اعتکاف ءَ نشت۔ اولی عشرہ ءِ تہا لیلۃ القدر معلوم نہ بوت۔ دومی عشرہ ءِ تہا ہم لیلۃ القدر ءِ نشاندہی نہ بوت۔ سیمی عشرہ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نشت، گڑا لیلۃ القدر ءِ شپ ءِ نشاندہی کنگ بوت کہ اے شپ۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم چو شہ مسجد ءَ کہ ڈن ءَ در ات، گوشت، من لیلۃ القدر ءِ ہمے شپ ءِ کہ نشاندہی کنگ بوتہ، اے شپ ءِ تاریخ من اشرا اطلاع دی شمارا کہ اے شپ ءَ۔ سیل کو دو مردم گوتا جھگڑا کنگا انت۔ تو شمشانی جھگڑے کنگ ءِ وجہ ءَ ہمے علم چست کنگ بوت کہ کجام شپ انت، اے چست کنگ بوت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من آ تو شمارا اطلاع دیں، شمے جھگڑے وجہ ءَ اے شمن چست کنگ بوت۔ نوں رمضان مبارک ءِ آخری عشرہ ءِ تہا، اور آخری عشرہ ءِ تہا خاص کر تاکیں شپانی تہا، مطلب لیلۃ القدر ءِ امید زیادہ تاکیں شپانی تہا۔ اعتکاف کنوک آئی مثال ہما شخص ءِ وڑا انت کہ یک مردمے کئیت انت، یکے گسا آئی کونٹا کئے نندیت، منی فلان کارے تنکیں پیشرا نہ کرتا، من شدا پاد نہ۔ من شدا پاد نہ، من نہ اوشتیں تنکیں کارا تو نہ کرتا۔ گڑا آ مردم چون بی؟ مجبور بی ایشی کارا کنت۔ مجبور بی آ ایشی کارا کنت۔ نو معتکف اللہ رب العزت ءِ کونٹا کئے نندیت، آئی مہمان۔ آئی مہمان انت، آئی کونٹا کئے نندیت انت۔ وتی کمیانی، کوتاہیانی، گناہانی، تمامینانی معافی ءَ لوٹی، عبادت ءَ کنت، اللہ راضی ءَ کنت۔ تو اللہ رب العزت غفور الرحیم ذات انت، گڑا آ ایشرا شدا چون ناامید ءَ دیم ءَ دنت۔ آ تو ایشی بخشش ءِ اعلان ءَ کنت، ایشی مغفرت ءِ اعلان ءَ کنت، ایشی گناہاں معاف کنت۔ قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم۔ اللہ رب العزت قرآن انت، يا عبادي الذين أسرفوا، او منی بندہاں، اگر شما ظلم کرتا وتی نفس ءِ سرا، نافرمانی کرتا، گناہ کرتا، لا تقنطوا من رحمة الله، شہ اللہ ءِ رحمتا ناامید مبیت۔ إن الله يغفر الذنوب جميعا، اللہ تعالی تمام شمئے گناہاں معاف کنت۔ إنه هو الغفور الرحيم، آ غفور الرحیم ذات۔ نو اعتکاف کنوک کئیت آئی کونٹا، تو آ ایشرا شدا ناامید ءَ دیم ءَ نہ دنت۔ اعتکاف سے قسم انت۔ یکے سنت علی الکفایہ، آ ہمیش انت آخری عشرہ کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشتا، یکے کئیت نندیت۔ کلی ءِ تہا اگہ یک مردمے نشت، ایدگرانی گردن آزات۔ چونکہ جنازہ ءِ نماز، یک جائے نماز جنازہ انت، اگہ آوان ونت، ایدگرانی گردن آزات انت۔ انچو معتکف ہمے وڑ انت کہ کئے اعتکاف کنت ہمے کلی ءِ تہا، ایش کئے نندیت، آوانی گردن آزات۔ مطلب ایشی اے ذمہ داری ءَ را زرت۔ دومی آ اعتکافی واجب انت، چونکہ یک مردمے وتی سرا وت آئرا واجب کنانی، ضروری کنانی۔ سر یکے نذر منیت کہ من اے کارا رکو، یا منی اے کار بوت، من اینکہ روچ اعتکاف کنی، من اینکہ روچ اعتکاف نندی۔ مطلب ایشی، ایشرا وتی سرا ضروری کو، گڑا اے ایشی سرا ضروری انت کہ آ شپ و روچ گڑا مسجد نندیت اعتکاف کن۔ اور یک اعتکافی مستحب ہے۔ آ ایش کہ یک مردم ایش ڈنا کہ مسجد تہا نماز وانگا، لیکن آ چون کنت؟ اعتکاف نیت کنت، اعتکاف نیت کنت۔ 10 منٹ، 15 منٹ، یا تنکہ من ہمے نماز وانی، من اعتکاف نیت کنی، آ اعتکاف ثواب رسیت۔ یا یک ٹیمے پہ قرآن وانگ دا کہ کئیت، اعتکاف نیت کنت، آئرا ثواب رسیت۔ تو یک ہمیش آخری عشرہ، یک اعتکاف ہمیش کہ آ وتی سر واجب کنتے اور یک ہمیش مستحب۔ نو معتکف واسطہ ضروری ایش انت کہ آ ہمدا مسجد تہا عبادت خاص نہیں کہ کجام عبادت تا صرف آپ کنت۔ یہ گناہی خاص نہیں۔ نماز ٹیما نماز وانی، نفل ٹیما نفل وانی، قرآن وانگ ٹیما قرآن وانی، ذکر کنگ یا دلا لوٹت ذکر کنت، اللہ عبادت کنت، یعنی عبادت تہا مکمل آزاد معتکف مردم۔ ہر ٹیما قرآن ونت کن، نماز ونت کنت، آ وتی عبادت تہا مکمل آزاد انت۔ نماز جنازہ شت نہ کنت، دگہ جلسہ ہاں، دگہ ختم قرآن ہاں، ایشان آ شت نہ کنت، آ ادا پابند۔ آئی مثال ہم سم کہ ہما فرشتہ مثال۔ ڈنا مردم رون، بازار چکر کنن، خرید و فروخت کنن، یا نیک مجالس رون شریک بین، ای شریک بوت نہ کن۔ ای ہمدا نشتا، ایشرا ہمدا ما ثواب رسنت۔ اعتکاف۔ ہمدا نشتا، معتکف، ثواب میٹر آئی جاری ہے۔ وپتا آئی ثواب میٹر جاری، نشتا آئی ثواب میٹر جاری، قرآن وانی آئی ثواب میٹر جاری۔ یک حدیث تہا کہتے ہیں، کسے کہ اعتکاف کن، اللہ رب العزت آئرا شہ جہنم یعنی سئے خندق، سئے خندق کے اندازہ آئرا دور کن۔ ہر خندق کے فاصلہ چی کسے؟ شہ زمین ء بگر تا آسمان۔ شہ زمین ء تا آسمان ء چکسے ٹوئی فاصلہ ہے۔ آ شہ جہنم ہمینکہ دور بیت۔ نو یہ زمین اور آسمان ء فاصلہ ء مثال شی وجہ دیگ بو، دگہ کسی دراجیں دنیا ء تہا دگہ مثال لے کہ پیش کنگ بیت۔ شی وجہ یعنی ایک آ شہ جہنم ء دور بیت۔ معتکف مردم دو حج ء دو عمرہ ء آئرا ثواب رسیت۔ سئے خندق شہ جہنم آ دور بیت اور اللہ رب العزت ء مہمان انت، اللہ ء بارگاہ آتا، آئی کونٹا آتا، اللہ رب العزت آئی گناہاں معاف کنت۔ پدا آئرا چیز احتیاط ضروری انت۔ بعض وقتا موسم کہ گرم بیت، معتکف مردم گوشی مرین غسل کنی۔ غسل ٹھنڈک ء حاصل کنگ ء واسطہ وتی سرا آپ ریچی، ای آئرا اجازت نیست۔ اور 10 روچ نشتہ کمیں بدن خاص بوتا، دیمے سرا خاصگی آتا، مطلب اوشی من صفائی غسل کنی، ایشی ہم آئرا اجازت نیست۔ صرف غسل واجب کہ آئی سرا واجب بیت، یہ غسل آئرا اجازت ہے۔ تو معتکف مردم یعنی فضول گپ ہم مکنتے اور فضول بحث ہم مکنتے، چونکہ وضو خانہ آ روتے، اودا گو کسی آ موشتی مجلس مکن۔ پچے آ شہ مسجد ڈن انت، مسجد ضروریات انت، مسجد نہ انت۔ اودا مثال رو صرف وضو یا وضو کنت فوراً کہ یا انچیں مسجد یا اعتکاف نشتہ کہ آ دو جمعہ نماز نہ بیت، گڑا ای معتکف دومی مسجد ء نماز، جمعہ نماز ء رو، جمعہ نماز ہم چونکہ ختم بو، بس گڑا فوراً کہتے وتی ہمیں مسجد ء کہ اعتکاف نشتہ، ہمیں سنت ء نماز۔ مطلب دگہ راہ ء تہا مجلس و دگہ گپ و دنیاوی آواں نہ کنت۔ راہ ء تہا انچو روگا و کسی حال احوال کنت، خیر خیریت دریافت کنت، ای تو منع نہ، انچو کہ نندی تو مجلس کنت و دنیاوی ہی گپ کنت، ای آئرا اجازت نیست۔ تو معتکف مردم ای چیزانی احتیاط کنت۔ اور رمضان مبارک ءِ یعنی 20می روچا، 20می روچا گڑا آ کہ دیگر ءَ کہ نماز ءَ کہ کئیت، بس آ دوار شد و پد شد دور در مئیت، تنکہ عید الفطر ءِ نوک ودی نہ بوتا۔ آ ادا اللہ ءِ مہمان انت، اللہ ءِ گس ءِ تہا عید تر بند کو۔ اللہ رب العزت ءَ نون انسم کہ آ ملاقات کنگا انت۔ آتا آئی کونٹا در نئیت انت، تنکہ یا اللہ منی مغفرت نہ کرتگ ئے، منی بخشش نہ کرتگ ئے، منا معاف نہ کرتگ ئے، منی گناہ معاف نہ کرتگ ئے، نیکیں اعمال قبول نہ کرتگ ئے، من شد در نئے۔ تو کسے اگا نندیت انت، باندنا پوشی، دیگر ءَ پد ادا کہ آت، آ گڑا دوارہ شد و پد در مئیت انت، ہمیدا اعتکاف ءَ نندیت، ہم نندیت، تنکہ عید الفطر ءِ نوک ودی نہ بیتا۔ نو کسے اگا اے سٹوین ثوابے کمائینگا لوٹی، یک سٹوین اجرے لوٹیت کہ دو حج ءِ، دو عمرہ ءِ ثواب آئرا برسیت، گڑا آ اعتکاف ءِ نیت ءَ کنت اور نندیت۔ وا قسمت دگہ رمضانے بیت اور اے روچ نصیب بیان دنیا ءِ تہا کسے را، پدا اعتکاف ءِ ہما ٹیم برسیت۔ شمے وجہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، شما وتی فراغت تا شہ مصروفیت تا و ساری تر غنیمت سمجھت۔ فراغت تارا کہ نوں شمارا ٹیم است، انچیں ٹیمے کہ شما فارغ چہ نہ بئے، انچیں ٹیمے کہ شما مصروفیت انچو زیادہ بئے کہ شمارا ٹیم نہ رسیت۔ صحت تارا شہ بیماری آرگ و ساری تر۔ صحت مند ءِ عبادت کرتہ کنے، صحت مند ءِ اعتکاف ءَ نشت کرتہ کنے، صحت مند ءِ نماز ونتہ کنے، صحت مند ءِ قرآن ونتہ کنے۔ شہ بیماری ءِ آیگ و ساری تر اے روچان ءَ پوتا غنیمت سمجھ۔ بیمار بی انسان پدا پہ نماز وانگ ءَ محتاج بی، مسجد ءَ آیگ ءَ محتاج بی، اوشتگ ءَ محتاج بی، سجدہ کنگ ءَ محتاج بی، رکوع کنگ ءَ محتاج بیت۔ پدا آ وڑ چونکہ صحت ءِ دورا عبادت کرتہ کن، بیماری وقت کرتہ نہ کن۔ شے وجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ایشان شما غنیمت سمجھت۔ کسے کہ اعتکاف ءَ نندی، شپوشی، آمدہ گڑا نیت کم نندیتن اور اے ٹوئیں ثوابے اللہ رب العزت آئرا نصیب کنتے۔ اگہ کلی ءِ تا کسے نہ نشتن، بزانے کلی ءِ مش گناہگار بیت۔ اللہ رب العزت ما شما را عمل توفیق عطا فرمائنی۔ اور اے مسجد ءَ قرآن مجید ءِ ختم 25 ءَ، رمضان مبارک ءِ 25 ءَ قرآن مجید ءِ ادا ختم بیت انت۔ علماء لوٹتگ شہ ڈنا عالم کاینت، جلسہ بی چما پیش ترتیب ءَ، اور 23 ءَ مدینہ مسجد ءَ اودا قرآن ءِ ختم انت، اودا ما عالم لوٹتگ انشاءاللہ۔ شما وت وتی سنگتانا، دوست و احبابانا اے وڑیں محفلاں دعوت بدیت۔ آ کہ کاینت اگہ شدہ ہدایت توانا رست، انچو سر کہ ثواب میٹر پہ شما ہم جاری انت۔ اور ہمے جلسہ ءِ واسطہ ڈن ءَ مردم اوشتاتگ، ماشاءاللہ عطاء الرحمن صاحب انت، کسے وتی حصہ امان کنت، گڑا گوں مائی تعاون کنت۔ اور تعاون ءِ سک ضرورت بیت انت، پچے خوراک ءِ ضرورت بیت انت، مہمان کاینت انت، ہر کسے کہ تعاون کو، ہر صورت ءِ تہا اودا مدرسہ بیاری، ادا اگہ پیسہ گو ادا تعاون کنت، اللہ تعالی شمئے ہمے تعاون ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمانیت انت۔